قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. معتکف کوششاں 10 شپ تک، من تو ہم کوشش کت کناں اگر بلوٹاں، سجے روچ من تو آزاداں، شپا بیایاں، بپٹاں ہمے شپا، اگر ہر شپ پٹت نہ کناں، تائیں شپانی توکا من تو بایدیں بپٹاں، اگر من تو اشیا پٹاں، منی تئی ساری درسیں گناہ معاف کنگ بیت۔ ومن قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کجا مردم کہ رمضان شپا بوشتی یعنی ترابی بوانی، اللہ پاک شی ترابیانی وانگ وجہ چی ساری درسیں گناہ معاف کنت۔ یقین بکن درسیں گناہ معاف۔ یک روچے گشی پیرینی آرا کماشی آرا خیال دات، اے چکا اودا ہوٹلا نشتگا۔ اے انچو غصہ بوتا، ہمیشی ات یک اتکا منافق بوتا۔ چمیدا چی وتی نماز یلہ داتا، لٹے زورتا، کجا کجا شی آنے روتا کہ ہمیشہ شروع بھی جنا، شیپ شاپ، شیپ شاپ۔ وتی نماز برائینتا۔ بلے مطلب ایش کہ نوں نوجوانی حال ہمیش انت۔ مرچی نوجوان فٹبال میچ بھی شپا بچاری، کرکٹ میچ بھی بچاری، کبڈی و گوازی و جی و دگہ چیز بچاری، حتیٰ کہ ہمیں لڈو مڈو لیب جو ہمیں چیز جنتے چکائی مکائی ہم بھی بچار چچو ملوثاں۔ لیکن وقتی کہ ترابی ٹیم بھی، نماز ٹیم بھی گار۔ من یک ایشی واجہ چیزی مردمانی عادت ایں، اے وتی دبوج سامان زورا رواں گو کوہ نیمگا نندا، پدا ہمودا دیر بعد کائیں، یکیشن چی ترابی نہ کنت۔ اے حال مرچی مسلمان بنت۔ اے ما اتکگ ہمیں واسطہ؟ یعنی تو انچو واقعی ہما گپ نہ، وقتی کہ تو 11 ماہ وتارا ندی اللہ را، گڑا یکی ماہ توکا شیطان گوشی من ترا برابر چارج داتا، من پریشان نہ ہوں۔ یقین بکن، 11 ماہ تک اے ظالمیں شیطان ملعون ترا چارجا جتا کہ جتا، 50 بیٹری گوں تو سک داتگی، ای کٹیا، آ کٹیا رمضان واسطہ۔ نوں رمضان کہ کیت ایں، آ گوشی ما چارج برابر کتا، کیت کہ 18 شپ انگا چارج ما، انگا برابر ایں۔ تو منی عزیزاں، اے وڑ نہ انت، اے ہر وقت نہ انت۔ انو چہ چچو نوجوان ایکسیڈنٹ بوگا، مرگا، کے سوچتا، انو چی گارنٹی دیمے رمضان بی تو زندگ بے۔ لہذا اے آخری روچ جو بچتگاں، اشاں وتارا بیا اللہ حوالہ کن۔ معتکف کہ اعتکاف نندی، مطلب وتارا اللہ حوالہ کن۔ اللہ اش ما، اے ما، اے من نوں ما اتکگوں۔ سمجھتے نا؟ اے من، اے منی سورا۔ یک زمانے مسکتی ہمیں ڈائیلاگ جتگا، اے من، اے منی سورا۔ بگو اللہ، اے من و اے منی جند، ما اتکگوں۔ ہر تمنا دل سے، ہر تمنا دل سے رخصت ہو گئی، ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ ہر تمنا وتی دلا چہ کشتا، موتا آورتا، یا اللہ مسجد ایر کتا، نوں یا اللہ تو وت منی سرا وتی نظر کرم بکن۔ تو بہرحال اعتکاف منی عزیزاں گونڈیں چیزی نہیں۔ اگر یک مردمی لوٹیت کہ ما مطلب اعتکاف ثواب حاصل کئی بکنتیں، کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ کان النبی صلی اللہ علیہ وسلم یعتکف فی کل رمضان 10 ایام۔ گوشدار حدیثا۔ یہ حدیث مطلب ہے کہ بظاہر گونڈکی حدیثی، بلے اشی بسمجھ کمو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہر سال ماہ رمضان 10 روچ اعتکاف کتا۔ فلما کان العام الذي قبض فيه اعتکف 20 یوما۔ ای سالا کہ واجہ آخری سال ات، جبریل ات، واجہ گما دوبارہ دور کو قرآن ہے۔ اللہ رسول گڑا سمجھت۔ یعنی ساری یک دوری کتگی، یک بری قرآن واجہ سنائینتا، حضرت جبریل آرا، جبریل گوں واجہ دور کتا، ای چکر دو رند دور بو، یک بری کٹے پدا دگہ دوری کت۔ تو واجہ ای سالا دوبارہ اعتکاف کو، واجہ زانت کہ یعنی اشارہ معلوم بو۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری جو رمضان ات واجہ ڈبل اعتکاف 20 روچ نشت۔ تو منی عزیز، منی تئی نبی ای پیم شوقین انت، ای پیما عبادت کنوک انت، ای پیما واجہ را مطلب اش کہ یعنی کہ عبادت شوقین۔ اگر ما امتی اگر ای شوقے توکا سستی بکنا تو چچکیں بچار محرومی گپیں، یقین بکن۔ تو باید ہمیشیں کہ میگ شمے مسجدانی توکا اعتکاف حوالہ چی خوب یعنی کہ فراوانی بی، بعدی کہ مردم شوقے گما اعتکاف بکن۔ شوق سر ای کارا بکنت، یقین کن دیمے سالا رمضان و ضرور کیت، کول ایرانی نے حتماً کیت، بلے تو بے نہ بے، اشی کوئی گارنٹی نیست۔ تو حتماً بے نہ بے، اشی کوئی گارنٹی نہیں۔ آ حتماً کیتی، تئی حتماً سرا کوئی گارنٹی نہیں۔ لہذا اے رمضان ءَ وتی آخری رمضان سمجھ کر اعتکاف مردم باید بکن۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.